بسم الله والصلاة والسلام على رسول الله. Assalamu alaikum. Bonjour, bienvenue sur ma chaîne. Donc comme vous voyez, c'est une journée bien froide. Il neige. اليوم يوم بارد، يوم مثلج ما شاء الله. ثلوج تساقطت يعني كل صبيحة. نتمنى انه هاد الصور تكون عجبتكم بهذا البياض الساطع الجميل. فوالا دونك قبل ما نروحوا للوصفه، نتمنى ان شاء الله اللي يزور اول مره القناه يشترك في القناه، وما تنسونيش في اللايك، في لو بوس بلو خاصه من فضلكم s'il vous plaît n'oubliez pas le pouce bleu et de vous abonner à la chaîne. اذا اليوم رايحه نشوفوا ان شاء الله مع بعض تارت بالفلافل الملونه لذيذه وبنينه ومليحه في حتى فصل الشتاء. دونك on va faire une tarte aux 3 poivrons. Donc on va aller directement à la recette. رايحين نروحوا للوصفه. رايحين نديروا العجين. on va faire la pâte. donc c'est une pâte sablée، عجينه الصابلي. نسحقوا فيها 250 غرام فرينه، 250 غرام دو فارين تاميزي مغربله. هنا عندي 175 غرام زبده طريه، 175 غرام دو بور مو. دونك اون بانسي د سال. ما نساوش قرصه ملح، دائما تكون مليحه قرصه تاع الملح، اون بون بانسي د سال. دونك on mélange la farine et le beurre. نخلطوا جيدا الزبده والفرينه ونضيفوا صفار بيضاء. دونك on rajoute le jaune d'œuf et 5 centilitres de lait. 5 centilitres حليب يكون بارد، le lait bien froid. حوالي 2 ملاعق كبار. donc 2 cuillères à soupe de lait froid. voilà. on ramasse la pâte. نطموا العجينه ما نعجنوهاش. voilà. et je vais la envelopper dans film alimentaire et la mettre au frigo. نغلفها فيلم غذائي ونحطها في الثلاجه على الأقل 3 ساعات أو في المجمد نص ساعة. donc là j'ai mes 3 poivrons rouge, jaune et orange. je les ai bouillés à l'eau 5 minutes. هنايا je les ai blanchis à l'eau. هنا غليتهم في الماء 5 دقائق فقط باش نحي هذيك القشرة juste pour enlever la peau. donc là je vais les éplucher et les couper en lanières. يعني هنا قشرتهم وقطعتهم شرائح طويلة. هنا رايحة ندير سنينة الثوم مهروس في زبدة وزيت زيتون. donc j'ai fait revenir 2 gousses d'ail écrasées dans de l'huile d'olive et du beurre. et là j'ai rajouté les poivrons. هنا زدت الفلافل وحطيت عليهم الملح والفلفل الأكحل. donc poivré et salé et laissez mijoter 20 minutes. خلوهم يطيبوا على نار هاديه 15 دقيقه. là j'ai rajouté les herbes de Provence. هنا زدت الاعشاب المنسمه les herbes de Provence. donc من جهه واحده اخرى نروح نحضروا الكريمه تاعنا. on va préparer l'appareil. donc j'ai 500 g de crème fraîche épaisse. 500 غرام كريمه طازجه يعني تكون فيها نسبه الدهون عاليه. هنا عندي 3 حبات بيض 3 œufs باتو. هنايا 3 حبات بيض مخلطين. اعشاب منسمه، فلفل اكحل، ملح. دونك زيرب دو بروفونس، دو سيل اي دو بوافر اي دو تان. هنا حطيت كذلك زعتر. نضيف الفلافل. دونك جو راجوت لي بوافرون على لاباري. دونك الى الخليط يكون الفلافل يكونوا بردوا شويه. هنا لا جو في ايطالي ما بات. هنا بعد ما خرجت العجينه تاعي تماسكت جيدا. دونك جي ليسي ما بات 3 heures au frigo. et c'est bien de la préparer aussi la veille. مليح كذلك تحضروها يعني نهار من قبل. donc j'ai buré mon moule à tarte. je l'ai fariné. هنايا دهنت المول تاعي ودرت عليه شويه فرينه. هنا حليت العجينه تاعي رقيقه حوالي 3 ملم وفرغت الحشو هذاك. donc j'ai versé mon appareil sur la pâte que j'avais piqué en fourchette. هنا العجينه تاعي تقبتها بالفرشات. اذا الطرطه ديالي كيما راكم تشوفوا فيها طابت. خدات لي 25 دقيقه الى 30. خدات لي بالكل 30 دقيقه على 180 درجه. donc 180 degrés thermostat 6. elle m'a pris 30 minutes.
et vous pouvez la laisser 35 jusqu'à 40 minutes. اذا هذه هي الطرطه تاعي، نتمنى انها تكون عجبتكم، حتى فصل الشتاء تجي رائعه. j'espère que cette tarte vous a plu. Voilà, je vous dis à très bientôt ان شاء الله dans une nouvelle vidéo. نقول لكم الى وصفه جديده ان شاء الله. نقول لكم السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.